پکا کہہ رہے ہیں؟ آؤ، آؤ، پکا کاراں کو بدے۔ انشاءاللہ موبائل تئی کرا بی باندا۔ باندا؟ آؤ، بے فکر۔ پکا؟ پکا۔ آؤ، آؤ، موبائل تئی کیت۔ کلے روچا حساب بکن۔ چی مطلب؟ مطلب ابے یک دو روچے تو کدی موبائل کیت۔ آؤ۔ آؤ، بے فکر بو۔ ہاں، تو چے گو بچا؟ ابا سنگت نشتگاں، شانی بے عزتی و مکن۔ چے گو؟ بے عزتی؟ ما شانی عزت کدی کتا؟ بے دندیاں، بے روزگاراں۔ پروز تئی پتا و میں چاہ جوڑ کتا و۔ بلے ما و ڈیٹیں چایاں وریں۔ چے بوتا زانا یار؟ ما و چش نہ کتا و۔ موبائل و 500 گے؟ آؤ، موبائل و 500 گے، بلے بیٹری و 1000 روپے گے۔ پیسرا من ترا گوشتا ہوا، ترا یاد نہیں سی؟ نہ، من و نہ گوشتا۔ تو یار منی حیالا بے حیال ہے تو ست۔ بلکہ و ما بلوتگا۔ آؤ، جلدی کا 1000 روپے بدے، منا کارے ہستے، ما رواں، جلدی کا۔ یار، ترا ما صد رندا گوشتا، چارجر بغیر موبائل چون چارج کنے تو؟ تو بھی کم عقل بکن۔ چارجر تو 200 روپے ملی، بلے 1000 روپے چی ہے؟ منی پٹھان جان، یہ عام چارجرے نہیں۔ تو یک رندے چارج بکن، پورا ماہ ہلی۔ اچھا، تو گڑا موبائل یک ماہ چلی؟ یہ تو گڑا شر چارجرے۔ بزو 1000 روپیہ۔ بدے، بدے، 1000 روپیہ بدے۔ موبائل گڑا بیار آؤ۔ موبائل کجے؟ چے گو تو؟ گوشتا بچار، منو۔ تئی موبائل میں ریاض داتا یار۔ تئی موبائل میں ریاض داتا، میں قسم میں ریاض داتا یار۔ ارے من کجے موبائل؟ اللہ۔ او، جا ترا اڑے بلا نہ ورے۔ شاب کشی ترا اڑے۔ گاڑی چیرا بیا تا تو اڑے۔